دہلی ءَ منی بس اسٹاپ ءِ نزیک ءَ گیس سلنڈر تراک ءِ سبب ءَ بازیں مردمے ٹپی بوتگ۔ دکانی ءَ گیس سلنڈر تراکے بوتگ، چرشی سبب ءَ بازیں دکان ستکگ ءُ بازیں موٹر سائیکل ہم زد ءَ اتکگ۔ سول اسپتال بیلہ ءُ سول اسپتال ہتل ءَ ایمرجنسی جنگ ءُ ڈاکٹرز ءُ پیرامیڈیکل طلب کنگ بوتگ۔ اتھل ءِ یونین کونسل شیہا سہرک ءِ نادراہی ءِ شنگ بوگ ءِ سبب ءَ چار چک بیران، بازیں چکے ءَ سرمندی۔ بیران بوتگیں چکانی عمر 8 ءَ بگر داں 10 سال ءِ نیام ءَ انت۔ سہرک ءِ نادراہی ءِ گرودار کنگ ءِ واستہ محکمہ جان سلامتی ٹیم ءَ سرمندی دمگ ءَ کار کنگی انت۔ سوراب ءَ گوستگیں چیزے سالانی نیام ءَ درچک بے کساس ءَ گڈگ بوگ ءَ انت، چرشی سبب ءَ سوراب شہر ءُ آئی ءِ کشگوری دمگانی براہداری ہلاس بوان انت۔ جنگل ءُ درچکانی گڈگ ءِ ہلاف ءَ سیالداریں محکمہ ءَ ہوار سرکار ءُ انتظامیہ ہم گامگیج زورگ ءَ نہ انت۔ صحبت پور ءَ ہستیں ہورانی سبب ءَ گوٹھ بشیر خان کھوسہ ہار ءَ سرجم ءَ تباہ کتگ۔ دمگ ءِ کچہ ءِ درستیں لوگ کپتگ انت۔ ہار ءَ سرمندیں درستیں مردم ڈن ءِ سر ءَ کپتگ ءُ بے وسی ءِ زند گوازینگ ءَ لاچار انت۔ سرکار ءُ ادارہانی نیمگ ءَ آیاں ہچ وڑیں کمک رسگ ءَ نہ انت۔ شہداد کوٹ ءِ دمگ محمد مراد مگسی ءِ لنک روڈ استیں ہور ءُ ہارانی سبب ءَ سرجم ءَ پرشت ءُ پروش انت۔ دگ ءِ پرشت ءُ پروش بوگ ءَ بازیں پلاں ہم تاوان رستگ۔ پل ءِ پروشگ ءِ سبب ءَ کجام وہدے ءَ ہم مزنیں ویلے پیش اتک کنت۔ حیدرآباد ءَ گران نہادی اوشتگ ءِ نام ءَ نہ زانت۔ ہمک وردنی چیزانی نہاد ہمک ہفتگ ءِ سرا برز روان انت۔ سیرے پیماز 240 کلدار ءَ سیرے بہا بوگ ءَ انت۔ شہر ءِ انتظامیہ وردنی چیزانی نہادانی گرودار کنگ ءَ ہم بے سوب۔ کوئٹہ ءَ نیشنل پارٹی نیمگ ءَ ریکوڈک کولبند ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ نیشنل پارٹی ءِ راہشون ءَ گوشتگ کہ بنجاہی سرکار بلوچستان ءِ گواجنانی لٹ ءُ پل کنگ ءِ پندل ءَ ساز کنت، ما اے پندل ءَ سوبمند بوگ ءَ نہ ایں۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوں ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گند ءُ نند کتگ۔ صدر عارف علوی ءَ یک رندے پدا پنجاب ءِ سیاسی جاوراں ءُ معاملہاں گوں افہام ءُ تفہیم ءَ گیش ءُ گیوار کنگ ءِ سرا زور داتگ کہ دوہیں راہشونانی نیام ءَ سیاسی جاورانی سرا ہم گپ ءُ تران بوتگ۔ گوریچانی وزیرستان ءَ سیکیورٹی فورسز ءِ گاڑی ءِ سرا وتکش ارش ءِ سبب ءَ دو ہندی مردم بیران، چار ٹپی بوتگ۔ پولیس ءِ رد ءَ وتکش ارشکار ءَ رکشے ءَ گوں سرکاری گاڑی ءَ ڈک داتگ ءُ وتا گوں تراکناکیں مواد ءَ تباہ کتگ۔ تراک ءَ لاش ءُ ٹپی بوتگیں مردم علاج ءِ واستہ ڈسٹرکٹ اسپتال ءَ برگ بوتگ۔ پنجاب اسمبلی ءِ پروشگ ءَ دارگ ءِ واستہ نون لیگ ءَ چست ءُ ایر بنا کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ دیوانے بوتگ۔ پنجاب ءِ سیاسی جاورانی سرا شور ءُ سلاہ کنگ بوتگ۔ دیوان ماڈل ٹاؤن ءَ بوتگ۔ اے درگت ءَ خواجہ سعد رفیق، ایاز صادق، سلمان رفیق، ملک احمد خان، عطا اللہ تارڑ ءُ ایدگہ دیوان ءَ ہوار بوتگ انت۔ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار پاکستان ءَ ناشرکاری ءِ گرودار کنگ ءَ بے سوب بوتگ۔ اے سرکار افغان سیمسرانی سرا افغان فوج ءِ ارش ءَ ہم داشت نہ کناں۔ پولیس ءِ ورنا وتی جان ءَ قربان کنگ ءَ ءُ ناشرکاری ءِ ہلاف ءَ جنگ کنگ ءَ، بلے سرکار ہمک پڑ ءَ بے سوب انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ سینیٹرز اعظم سواتی ءِ ہلاف ءَ صوبہ ءَ نبشتہ کتگیں درستیں مقدمہانی ہلاس کنگ ءِ پرمان داتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ اعظم سواتی ءِ ہلاف ءَ کیس جسٹس عبدالحمید بلوچ ءَ گوش داشتگ۔ اعظم سواتی ءِ ہلاف ءَ سئے مقدمہ وندر، بیلہ ءُ چمن ءَ درج کنگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ پولیس پرمان داتگ کہ بیگواہیں مردمانی بازیاب کنائینگ ءَ پد رپورٹ پیش کنگ بہ بیت۔ سندھ ہائی کورٹ ءَ زالبولے ءَ ہوار پنچ بیگواہیں مردمانی بازیابی ءِ بابت ءَ درخواست گوش دارگ بوتگ۔ آمید گس ءَ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ گامگیج زورگ ءِ کڈنی داتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ میڈیا ریکوڈک منصوبہ ءِ تفصیلاتاں رد رپورٹ کنگ ءَ انت۔ آئین ءِ درچ ءَ بنجاہی سرکار ءَ ادارکی واک ءُ اختیار دیگ بوتگ۔ واک ءُ اختیار ضرورت ءِ وہد ءَ واتر زورگ بنت۔ بنجاہی سرکار ءَ واک ءُ اختیار دیگ المی بوتگ، گڑا پیچیدگی گیش بوتگ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسریگیں صدر آصف زرداری ءَ گوں مزن وزیر شہباز شریف ءَ گند ءُ نند کتگ۔ دوہیں سروکاں مجموعی جاوراں ہوار ملک ءِ معیشت ءِ سرا ہم گپ ءُ تران کتگ۔ فیصلہ کنگ بوتگ معیشت ءِ ڈیفالٹ ءِ پندل سازوکانی ہلاف کاروائی کنگ بیت۔ اورماڑہ پولیس ءَ سلاہ ءِ نمائش ءِ سرا مولانا ہدایت الرحمان ءَ ہوار حق دو تحریک ءِ 12 کارندہانی ہلاف مقدمہ درج کتگ۔ مولانا ہدایت الرحمان ءُ آئی ءِ ہمراہانی سرا ایف I R ءَ کساس نو دفعات ہوار کتگ انت۔ زرباری پنجاب ءِ ضلع راجن پور ءَ انڈس ہائی وے ءِ سرا مج ءِ سبب ءَ دو بسانی ڈک ورگ ءِ سبب ءَ ہشت مردم بیران، 20 ٹپی بوتگ۔ بس ءِ باڈی برگ ءُ ٹپی کشگ بوتگ انت۔ لاش ءُ ٹپی تحصیل روجان ءِ ہسپتال ءَ برگ بوتگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ اگہ اسمبلی تحلیل کنگ بوتاں، گڑا نوکیں 5 سال ءِ واستہ بیت۔ قومی ءُ صوبہ اسمبلی ءِ گچین کاریانی یکیں تاریخ ءَ کنائینگ آئینی تقاضا نہ انت۔ اسمبلیانی تحلیل کنگ ءِ صورت ءَ تیوگیں اسمبلی ءِ گچین کاری ضمنی گچین کاری نہ بیت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ ادارہانی اڑوکی کنگ ءِ جہد کتگ۔ عمران خان نوں قد ءَ زانگ ءَ انت، مہلوک ءِ تہا آ نامداری کم بوہگ ءَ انت۔ آڈیو لیکس ءَ پد آئی ءِ دزی ءُ دروگ دیما اتکگ انت۔ عمران خان ءِ گواہی ءَ ہم نوں کس دات نہ کنت۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پرویز الہی ءِ بیان ءِ سرا اجکہ بوتگ، بلے چوشیں مزنیں گپے نہ بوتگ کہ چریشی ءَ چہ سیادی اثرمند بہ بنت۔ کاف لیگ یک جتائیں سیاسی گلے، آئی ءِ رائے جتائے بوت کنت۔ پرویز الہی ءَ باجوہ ءِ نام ءِ نہ گرگ ءِ بابت ءَ گوں عمران خان ءَ ہچ وڑیں گپ نہ کتگ۔ پاکستان مسلم لیگ نواز ءِ راہشون ءُ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ صوبائی اسمبلیانی پروشگ ءِ یکیں مقصد دباؤ گیش کنگ ءُ نااہلی ءُ دزگیری ءَ رکگ انت۔ عمران خان ءِ ضد ءِ سبب ءَ دو صوبائی اسمبلی اگاں پروشگ بوتاں، گڑا ایشی ءِ آسر اڑوکی بنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ 2023 ءَ گچین کاری بنت ءُ عمران خان ملک ءِ مزن وزیر جوڑ بیت۔ بلوچستان ءَ ہم تحریک انصاف سرکار جوڑ کنت۔ مئے دور ءَ ملک دیمروی کنگ ءَ بوتگ، دزاں اے گپ اوپار کت نہ کتگ۔